بسم الله الرحمٰن الرحيم درس لطيف ۾ ڀليڪار. هينئر جيڪي پاڻ جنهن موضوع تي ڳالهايون ٿا اهو آهي ته ٽريڊيشنس، رسم و رواج، هڪڙا شادين مرادين ۾ يا زندگيء ۾ ڪئين اهي رهيا آهن جيڪي ڪٿي هينئر هجن به ڪٿي نه به هجن پر لطيف سائين انهن کي محفوظ ڪري ويو آهي ته انهن جو ٿورو چند بيتن جو هتي ذڪر ٿا ڪريون. اڳي ڇا هوندو هو جو وڻجارا هي سامونڊيء جا ٻه ٽي سمونڊيء مان هڪڙو اڌ بيت پڙهون ٿا. وڻجارا ويندا ها پنهنجو سفر تي ته انهن جو سفر جيڪو آهي سو تمام ڊگهو سفر هوندو هو. انهن کي مهينا لڳي ويندا ها، ڪڏهن سال سال به لڳي ويندا ها، ڪڏهن ڪڏهن ڪونه به موٽندا ها. هڪڙو سمنڊ جو سفر، ڪڏهن لهرون، طوفان ۽ سورس ڪونه هوندو هو راتن جو. پوء هن جون پويان جيڪي زالون هونديون هيون، اهي سڪائون پيون باسينديون هيون، ان جي لاء روز پيون اينديون هيون ته تڙ تي من اچن، من اچن. پوء انهيء حساب سان چئي ٿو ته، جاجر جاٽون نه مئي، ڏيئا نه موهي، سڌون ڪوهه ڪري، سا پنهنجي ڪانڌ جون. هڪڙي اهڙي عورت آهي، جيڪا دعويٰ ته ڪري ٿي ته مون کي مرشد، پنهنجو مڙس جيڪو آهي سو ڏاڍو پسند آهي، مون کي ڏاڍي ان جي ڳڻتي آهي، پر اها جا جر جاٽون نه مئي، ڏيئا نه موهي، هو نڪو ٿي درياء تي اچي ۽ اچو هن جي لاء جيڪو جاٽ وجهڻ معنيٰ هڪڙو ڦيرا ڪرڻ، اچ وڃ ڪرڻ، اهو به هڪڙو هوندي آهي ته ماڻهو پنهنجي خيال ۾ هڪڙو رکندو آهي، سو اهو عمل به ڪانه ٿي ڪري. وري ڏيئن جي موکا ڏبي آهي ۽ اها ڏيئا جيڪا آهي سا اها به موکا ۾ ڪانه ٿي ڏئي. سڌون ڪوهه ڪري سا پنهنجي ڪانڌ جون. اها ڪيئن ٿي دعويٰ ڪري ته ها مون کي جيڪو آهي سو پنهنجو مڙس جيڪو آهي سو کپي، هو مون کي وڻي ٿو. جڙ تڙ ڏيئا ڏي، وڻ ٽڻ ٻڌي وائونٽيون. الله ڪانڌ اچي آسائتي آهيان. هڪڙي اهڙي آهي عورت جيڪا جر تڙ ڏيئا ڏي، ڏيئن جي موکا به ڏئي پئي. وڻ ٽڻ ٻڌي وائونٽيون، وڻن ۾ وري جيڪو آهي سو ٽارن ۾ هوء اڳڙيون پئي ٻڌي سکا جون. الله ڪانڌ اچي، الله سائين منهنجو مڙس اچي، آسائتي آهيان، آئون ان جي انتظار ۾ آهيان. اهو ڪجهه ائين آهي. ٻيو هڪڙو رواج هوندو هو پاڻ وٽ ته شاديء ۾ بسترو جيڪو هوندو هو سو ڪنواريتن جو ويندو هو. کٽ، بسترو، ڳاڙهي کٽ هوندي هئي، وري بسترو هوندو هو. هاڻي هينئر ته اهي کٽون ۽ بسترا ته نڪري ويا آهن، هاڻ ته روم سيٽ ان ۾ مختلف شيون اچن ٿيون ته ان ۾ آهي ته ماء ويهاڻو وار، کڻ پٿراڻي پانهنجي. جيڪي ڏنئي ڏيج ۾، سو سڀوئي سار. وڃان ٿي وڻڪار، ڏٺم پير پنهونء جو. ته سسئي جيڪا ته پنهنجي ماء کي ٿي چئي ته، امان! ويهاڻيون وار، اهو ويهاڻو پنهنجو کڻ، کڻ پٿراڻي پانهنجي. هي پٿراڻي وارو بسترو جيڪو پٿراڻي وارو معنيٰ اهو پنهنجو کڻ. جيڪي ڏنئي ڏيج ۾، سو سڀوئي سار، جيڪي ڏيج ۾ ٻيو به ڪجهه ڏنو اٿئي، اهو سڀ ئي پنهنجو سنڀالي مون کان وٺ. وڃان ٿي وڻڪار، ڏٺم پير پنهونء جو. آئون وڻڪار پئي وڃان، جو مون پنهونء جو پير ڏٺو آهي. سڄي سڄڻ ساٿ جي، مون وئون مالاري. ڏائي جا ڏيرن کي، مڻج سان ٽاري. مان ڀرمن وچ ۾، اولاڻي آري. اسونهن ويچاري، ان پر رڙهي ڄام رسي. جبل ۾ اهو هوندو هو ته هنن کي جيڪڏهن مالاري يا چتر جيڪڏهن ڏائي پاسي گڏبو هو، پوء هي هن کي بدسوڻي سمجهي پنهنجو سفر ڦٽو ڪندا ها. پوء اها رات اتي گذاري وري ٻئي ڏينهن تي سفر شروع ڪندا ها. اهو هڪڙو رواج هوندو هو. هينئر خدا کي خبر آهي يا ڪونهي ته سسئي جيڪا پنهونء جي پويان پئي وڃي ته اها جيڪا سا ائين پئي چوي ته. سڄي سڄڻ ساٿ جي، مون وئو مالاري. اي مالاري! تون جيڪو قافلو وڃي پيو، ان جي ساڄي پاسي نه وڃ. ڏائي جا ڏيرن کي، مڻج سان ٽاري. ڏائي پاسي جيڪو وڻ آهي، انهيء جي ڪنهن ڏاريء تي وڃي ويهي رهه. مان نه ور من وچ ۾، اولاڻي آري، ته من ائين ٿئي جو پوء هاڻي جو ڏسندا ان کي مالاريء کي يا تتر کي ته پنهنجو ترسندا، پوء مڙس جيڪو پنهونء کي به اولاڻي آري ان کي لاهي ان کي رات ضرور اتي گذاريندا. اسوڻ ويچاري ان پر رڙهي ڄام رسي ته هيء جيڪا اڻ ڄاڻ آهي، اها انهيء طريقي سان وڃي پنهونء کي رسي. ڍڪڻ مٿي ڍول جا، جڏهن پوچان ڏٺم پير. پروڙي متنهن وير، ته ڪوجهي ڪندو پريئڙي. ته ليلا ٿي چوي ته جڏهن هيء چنيسر آيو هو اسان جي گهر، شاديء جي جيڪا رات هئي ان ۾، ته ڍڪڻي ڀڃڻ جو رواج هوندو هو. در جي چانئٺ تي ڍڪڻي رکبي ۽ جيڪا گهوٽ اها ڍڪڻي ڀڃي اندر داخل ٿيندو. جي اها ڀڳي ته خير آهي، جيڪڏهن نه ڀڳي ته اهو سوڻ چئبو سٺو ڪونه ٿيو. ته هو چئي ٿو هن جا پير جيڪو آهي سو اوڏي مهل مون ڏٺو ته پير ٿڙي ويو هو. ته ڍڪڻ مٿي ڍول جا، جڏهن پوچان ڏٺم پير، پروڙيم تنهن وير، ته ڪوجهي ڪندو پريئڙي. اوڏي مهل ئي مون سمجهيو ته هي اسان وارو عشق ڪامياب ڪونه ويندو. ڪير ڪريندي ريس، آيل سنگهارن سين. جن جي خميس، واڻيون واري ڇڏيو. ڇا هوندو جو پراڻي زماني ۾ يا هينئر به ڪٿي ڪٿي ته اڙايان ته ڀاڳيا جيڪڏهن ته کير مخصوص راتين تي وڪڻندا ڪونه ورهائي ڇڏيندا ها ته هن جي پويان هڪڙي قصو اهو آهي ته کير ڀاڳيا وري ولوڙيندا ها پوء ان مان مکڻ ٿيندو هو پوء مکڻ وري سيٺ ايندو هو ته اچي مکڻ وٺندو هو سيٺ جو آيو مکڻ وٺڻ ته اهو ڏينهن هجي خميس جو ته هن کي شاهه صاحب ٿو چئي ته. ڪير ڪريندي ريس، آيل سنگهارن سين. اي سنگهار، اي مالندا ماڻهن سان ڪير ريس ڪندو، اهڙن ڀلن ماڻهن سان، جن جي خميس واڻيون واري ڇڏيون. جن جي خميس جو ڏينهن جو ٿيو ته هو واڻيي جو آيو ته ان واڻيي کي انهن موٽائي ڇڏيو. واڻيي جو آيو ته ان کي چيو ته توکي خبر ڪانهي ته جو خميس جو ڏينهن اسين کير ولوڙيندا ڪونهي اسين ورهائي ڇڏيندا آهيون. ته اها به هڪڙي ورهائڻ جي رسم هوندي. باچا پير کير ورهائيندا ها انهي يارهينء جي رات. يا محرم شريف ۾ اهي ڏهه راتيون کير ورهائيندا هئا، اهو هڪڙا رواج هئا. ٿانور اٿي پس، ڏيهه کلندي وڄڙي. من کلي باغ ٿيو، هينئڙي لٿي ڪس. تني ڀاڳين وس، جن ور مٽائي ڀاء رکيا. ڪلچر هڪڙو هوندو ته ڇا هوندو جو اڳ ۾ ٿر ۾ ڏڪار ٿيندا ها ته پوء وري ماڻهو ٿري جيڪي آهن سي پڪي ۾ يا باراني علائقن ۾ ويندا ها ڪمائڻ ته هو زال مڙس پاڻ ۾ آهن ويا آهن ڪنهن سيٺ وٽ ڪمائڻ جي خيال سان ته سيٺ وري ان جو اصول هوندو زال مڙس کي ڪم تي ڪونه رکندو هو. زال وري گهر جو ڪم ڪار ڪندي ۽ مرد جيڪو هوندو سو وري ڪندو ٻاهر جو ڪم ته هي هئا ته پاڻ ۾ زال مڙس پر انهي کي وڃي چيو ته اسين پاڻ ۾ ڀاء ڀيڻ ته هن هنن کي رکيو ڪم تي ڇو ته زال مڙس سان وري هنن کي اعتراض هوندو ته هي پاڻ ۾ رڳو پريم پيا ڪندا ڪم ڪندا ڪونه صحيح ته هڪڙو ڏينهن ٿيو آهي ته زال ڏٺو ته ٿر جي پاسي کيوڻ پئي ڪڙڪاٽ ڪري، سو هن کي پنهنجي مڙس کي چيائين، ٿانور، ٿانور هو هن جي مڙس جو نالو، ٿانور اٿي پس، ڏيهه کيوندي وڄڙي، ڏس پنهنجي ملڪ تي کيوڻ جيڪا سا چمڪي پئي. من کلي باغ ٿيو، هينئڙي لٿي ڪس. دل تي جيڪا ڪسائي هئي، جيڪا تڪليف هئي، فڪر هو، اهو لهي ويو، خوشي ٿي پئي. تني ڀاڳين وس، جن ور مٽائي ڀانء رپيا. اي ڪڪر، انهن ماڻهن جي سان جي لاء کڻي وس، جيڪي آهن ته پاڻ ۾ زال مڙس، پر هتي ڀاء ڀيڻ ٿيو پيا ڪم ڪن، انهن جي ڀاڳين کڻي وس. ڪؤنروء ڪوسو چاڙهيو، تون ليلان پنهنجو لاء، سندي هار اهاء، وڃي اور ارٽسي. ڇا هو جو اڳي رواج اهو هوندو هو ته زال مڙس هوندا ها ته پوء رات جو جنهن مهل همبستري ڪندا ها ته صبح جو زال اٿي گرم پاڻي رکندي هئي. تيل پاڻي جو بندوبست ڪندي هئي. ته هيء قصو آهي ليلا ۽ چنيسر جو آهي ته ليلا جيڪو آهي سو چنيسر کي هڪڙي رات جي لاء جو هن کي ڪنوروء کي ڏنو هو ته ڪنوروء جيڪو آهي سو وري پاڻي ڪوسو چاڙهيو. ليلا به پاڻي چاڙهيو ته هن کي ٿو چئي ته ڪنوروء ڪوسو چاڙهيو، ليلا تون پنهنجو لاهه. ليلا رات ته هو ڪنوروء وٽ هو نه. انهيء پنهنجو ڪوسو پاڻي چاڙهيو آهي، تون پنهنجو لاهه. سندي هار اها آهي، وڃي اور ارٽسين. هاڻي اهو جيڪو هار آهي نه، جنهن جي لاء توکي هو شوق، جنهن جي لاء تو اهو سڄو معاملو ڪيو، هاڻي انهيء جي اها تي انهيء جي جيڪا چمڪ آهي، انهيء تي اسان وڃي دل وندرائي، وڃي اور ارٽسين. هاڻي ارٽ تي وڃي ويهه، اهو هار کڻي وڃ پاڻ سان ۽ انهيء کي جيڪو آهي سو وڃي انهيء سان پنهنجي دل کي ريجهاء. ۽ هن ۾ ٻي به ڳالهه هوندي آهي ته ڇا ٿيندو آهي ته زالون ته اهي امير هئا هنن کي زالون ته هڪڙي ته ڪانه هونديون هنن کي گهڻيون هونديون پوء جنهن زال وٽ هوندو ان اها پاڻي ڪوسو رکندي هئي. اهي ڪجهه بيت عرض ڪيان ٿو. مهرباني.